ھۆرمەتلىك ۋەتەنداشلار ھەم قېرىنداشلار، بۈگۈن سىلەرنىڭ قۇربان ھېيتىڭلارنى مۇبارەكلەيمىز، ۋەتەنداشلار. قۇربان ھېيتىڭلارغا مۇبارەك بولسۇن. ھەممىڭلارنى كۆڭۈللۈك ۋە خاتىرجەم ياشاشقا نېسىپ قىلسۇن ئاللا. بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2024-يىل 6-ئاينىڭ 15-كۈنى، ھەپتىگە شەنبە، ۋەتەنداش. سىلەر يېقىندىن بېرى كۆرۈۋاتىمىز، ھەممىمىز بىرلىكتە، مەسىلەن، يەتتە دۆلەت گۇرۇھى يىغىنى دەيمىز. بۇ يىغىن ئىتالىيەدە ئېچىلدى. بۇ يىغىن تەكلىپ قىلىنغان، يەنى يەتتە دۆلەت سىرتىنىڭ، دۆلەت سىرتىدىكى دۆلەتلەر. مەسىلەن، ھىندىستاننىڭ ۋەزىرى مودى، ياپونىيە ۋەزىرى فۇمىيو كىشىدا، شۇنداقلا تۈركىيە پىرېزىدېنتى رەجەپ تايىپ ئەردوغان قاتارلىق رەھبەرلەرنى تەكلىپ قىلىپتۇ. ھازىر بايانات ئېلان قىلدى، بىرلەشمە بايانات دەيلى، يەتتە دۆلەت گۇرۇھى. بۇ يەتتە دۆلەت گۇرۇھى ئېلان قىلغان باياناتنىڭ سۆز ئىبارىلىرى بىر-بىرىدىن قاتتىق، ۋەتەنداش. بۇنىڭدا جۇڭگو توغرىسىدا توختالغان ۋاقتىدا 30 قېتىم جۇڭگونىڭ ئىسمى ئېغىزغا ئېلىنىپتۇ. ئاندىن جۇڭگوغا مۇناسىۋەتلىك باشقا مەسىلىلەردىن باشقا كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى يەنە قاتتىق ئېغىزغا ئاپتۇ. بۈگۈن بۇ خەۋەرنى ياكى بۇ ماقالىنى تەييارلاپ كېلەلمىدۇق، قېلىپ قالدى. ھازىر ۋەزىيەتكە ئالاقىدار خەۋەرلەر ئىنتايىن كۆپ، يېتىشەلمەي قالدۇق، ۋەتەنداش، كەچۈرۈڭ. ھازىر ۋەزىيەت دېگەندە بۇ ھەرىكەت شەكلىدە قانداق نەرسە؟ بۇنى بىلىۋالىسىز، ۋەتەنداش. شۇنداقلا ۋەزىيەت دېگەندە ئۇ سۆز، ئىبارە ياكى سىياسىي ئۇقۇم شەكلىدە قانداق نەرسە؟ بۇنىڭ ئۆزى ئوتتۇرىسىدا پەرق بار، بەلكى بىر-بىرىگە تۈرتكە بولىدۇ، بىر-بىرىگە يېتەكچىلىك قىلىدۇ دەيلى، ھەرىكەت بىلەن سۆزنى. بۇ قېتىم يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ يىغىنىدا تىلغا ئېلىنغان سۆزلەر، ئىبارىلەر ئىنتايىن قاتتىق. بولۇپمۇ جۇڭگوغا قارىتىلغان سۆز ئىبارىلەر ئىنتايىن قاتتىق. بۈگۈن بىز يەتتە دۆلەت گۇرۇھى يىغىنىنىڭ ئومۇمىي ئەھۋالىدىن بايانات يېتىپ كەلگۈچە، مەسىلەن، تولۇق تېكىست يېتىپ كەلگۈچە ئومۇمىي ئەھۋالدىن خەۋەردار بولۇشتىن ئىلگىرى، بۈگۈن سىلەرگە يەنە شۇنداق بىر خەۋەر، يەنى ئامېرىكا قوشما شتاتلىرى. ئامېرىكا قوشما شتاتلىرى، مەسىلەن، دۆلەت مەجلىسى قارمىقىدىكى ئامېرىكا جۇڭگو ئىقتىساد بىخەتەرلىك تەكشۈرۈش كومىتېتى پەيشەنبە كۈنى، 6-ئاينىڭ 13-كۈنى جۇڭگو تەيۋەن بوغۇزىدىكى يوشۇرۇن توقۇنۇشقا تەييارلىق قىلىۋاتامدۇ يوق دېگەن مەسىلە بويىچە گۇۋاھلىق بېرىش يىغىنى ئۆتكۈزدى. بۇ يىغىنغا ماۋزۇ مۇنداق قويۇلدى، ۋەتەنداش. مەسىلەن، ئىقتىساد، ئامېرىكا، جۇڭگو ئوتتۇرىسىدىكى بىخەتەرلىك تەكشۈرۈش كومىتېتى. بىخەتەرلىكنى تەكشۈرۈش كومىتېتى. بۇ ئىنگلىزچىدە قىسقارتىپ USCC دېيىلىدىكەن. گۇۋاھلىق بېرىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى. جۇڭگو دەل ھازىر تەيۋەنگە ھۇجۇم قىلىشقا ئومۇميۈزلۈك ۋە ئەتراپلىق تەييارلىق قىلىش باسقۇچىغا كىردى. 13-كۈنى، 6-ئاينىڭ 13-كۈنى جۇڭگو تەيۋەن بوغۇزىدىكى يوشۇرۇن توقۇنۇشقا تەييارلىق قىلىۋاتامدۇ يوق؟ مەسىلە بويىچە گۇۋاھلىق يىغىنى ئۆتكۈزۈلگەندە كۆپچىلىك مۇتەخەسسىسلەر مۇنداق كۆرسەتتى. جۇڭگو دەل ھازىر تەيۋەن بوغۇزىدا يوشۇرۇن توقۇنۇشقا ھەمدە ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن يۈزمۇ يۈز ئۇرۇش قىلىشتىن ئىبارەت چېكىدىن ئاشقان ئەھۋالغا تەييارلىق قىلىۋاتىدۇ. كۆردىڭىزمۇ، ھازىر تەيۋەن بوغۇزى، تەيۋەن پىرېزىدېنت لەي چىڭدې، ئۇنىڭ بىلەن ئېلىشىش قالدى. ھازىر گەپچە مۇشۇ خەۋەردە ئامېرىكا ئاۋازى ئېلان قىلىندى، شۇنداقمۇ، ۋەتەنداش؟ شۇڭا قارىسىڭىز، ھازىر جۇڭگو كومپارتىيەسى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن يۈزمۇ يۈز بىۋاسىتە ئېلىشىشقا تەييارلىق قىلىۋاتىدۇ، دەيدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى ھەربىي ئىشلار، پۇل مۇئامىلە ساھەسى، ئېنېرگىيە، ئاشلىق ۋە كۆپ ساھەلەر بويىچە جۇڭگو توغرىسىدىكى ئۇچۇر ئاخباراتلارنى توپلاپ، جۇڭگونىڭ ئۇرۇشقا تەييارلىق قىلىش ئىقتىدارىنى نازارەت قىلىشى ۋە ئۇرۇشقا سەپەرۋەرلىك قىلىشنىڭ ئۆزگىرىش ئەھۋالىنى نازارەت قىلىشى لازىم. گۇۋاھلىق يىغىنىدا، گۇۋاھلىق بېرىش يىغىنىدا ھازىر مۇتەخەسسىسلەرنىڭ ئوتتۇرىغا قويۇۋاتقان پىكرى ئېنېرگىيە دەيلى، جۇڭگوغا نىسبەتەن ئېيتقاندا نېمە؟ مەسىلەن، ئوتتۇرا شەرققە تايىنىدۇ ئېنېرگىيەدە دەيلى. ئۇنىڭدىن كېيىن ئاشلىق مەسىلىسى، ھازىر مۇستەملىكە ئۇيغۇرىستاننى ئاشلىق كانىغا ئايلاندۇرۇش توغرىسىدا پىلان تۈزدى دېگەن خەۋەرلەرمۇ ئاڭلاندى، ۋەتەنداش. دېمەك، مۇشۇ مەسىلىلەر بويىچە ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئالاقىدار ئورگانلىرى بۇلارنى ئەتراپلىق نازارەت قىلىش ۋە ئەتراپلىق تەكشۈرۈشنى ئىشقا ئاشۇرۇشى لازىم. ئامېرىكا جۇڭگو ئىقتىساد بىخەتەرلىك باھالاش كومىتېتىنىڭ ئىدارىسى ئەزاسى سىلىپ سىمىس گۇۋاھلىق بېرىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ سېكرېتارى شى جىنپىڭ جۇڭگو ئازادلىق ئارمىيەسىگە ۋە پارتىيەنىڭ رەھبەرلىرىگە ۋە جۇڭگو خەلقىگە كۈرەش قىلىشقا جۈرئەت قىلىشقا، ھەيدەكچىلىك قىلىشقا باشلىدى. بۇ ماۋزېدۇڭ دەۋرىدىكى شوئار ئىدى. بۇ شوئار بۈگۈن رەئىس شى جىنپىڭ توۋلاۋاتىدۇ، ئەمەلىيەتتە ماۋزېدۇڭ دەۋرىدىكى شوئار ئىدى. بۇنىڭ مەنىسى توقۇنۇشقا تەييارلىق قىلىش، ئۇرۇش دەۋرىدە ھەربىي ئىشلار سەپەرۋەرلىكى ۋە خەلق ئىشلار مەنبە ئىقتىدارىنى يۇقىرى كۆتۈرۈشتىن دېرەك بېرەتتى. چۈشەندىڭىزمۇ، ۋەتەنداش؟ نېمە دەيدۇ بۇ يەردە؟ قاراپ تۇرۇڭ، بۇ يەردە ھازىر ئۇرۇش دەۋرىدە توقۇنۇشقا تەييارلىق قىلىش ياكى ئۇرۇشقا تەييارلىق قىلىش. ئۇرۇش دەۋرىدە ھەربىي ئىشلار سەپەرۋەرلىكى. مەسىلەن، ھەربىي ئىشلار سەپەرۋەرلىكى، ئەسكەر قوبۇل قىلىش، ئۇنىڭ ئارقا سەپ خىزمەت مۇلازىملىقى، شۇنداقلا يەنە كېرەك بولغان، مەسىلەن، ھەربىي ئىشلارغا كېرەك بولغان ھەممە تەييارلىقنى پۈتتۈرۈش. بۇنىڭ ئىچىدە ئاشلىق بىلەن ئاندىن ئۇرۇشقا سەپەرۋەر قىلىشتا ئەسكەر قوبۇل قىلىش مەنبىيى، مەسىلەن، خەلق ئىشلار مەنبىيى. مۇشۇلارنىڭ ھەممىسى تەرتىپكە سېلىپ، دېمەك، ئۇرۇشقا تەييارلىق قىلىشنىڭ باسقۇچىغا كىردى جۇڭگو كومپارتىيەسى ھازىر، دەيدۇ ئىقتىساد ۋە بىخەتەرلىكنى تەكشۈرۈش كومىتېتىنىڭ ئەزاسى سىلىپ سىمىز ئەپەندى. سىمىز ئەپەندى يەنە مۇنداق كۆرسەتتى: جۇڭگودا ئۇرۇشقا سەپەرۋەرلىك قىلىش ئىقتىدارىنىڭ يۇقىرى كۆتۈرۈلۈشى، جۇڭگونىڭ تىنچلىقتا تەھدىت سېلىشتەك ئېغىر قىلمىشى تەيۋەنگە تاجاۋۇز قىلىش جەھەتتە ئېغىر مەناغا ئىگە. بۇ تەييارلىقلارنىڭ ھەممىسى تەيۋەنگە تاجاۋۇز قىلىش. بۇ تەييارلىقلارنىڭ مەناسى، سۆز مەنىسى تەيۋەنگە ھۇجۇم قىلىشتىن ئىبارەت مۇشۇ مەزمۇنغا ئىگە. ئامېرىكا ھەربىي تەرەپ ۋە ئىستىخبارات ئىشلىرى رەھبەرلىرى جۇڭگو ئازادلىق ئارمىيەسى ئۇرۇشقا قاتنىشىش تەييارلىقىنى قاچان پۈتتۈرىدۇ؟ ياكى دىققەت قىلىۋاتقان نۇقتا، تەكشۈرۈش ئېلىپ بېرىۋاتقان نۇقتا، سەزگۈرلۈكنى ئاشۇرىدىغان نۇقتا، ئامېرىكا ئۈچۈن ئېيتقاندا. بۇ توغرىدا ئوخشاش بولمىغان پەرەزلەر بولۇۋاتىدۇ. بەزىلەر ئەڭ تېز بولغاندا كېلەر يىلى جۇڭگو ئۇرۇشقا كىرىدۇ دېيىشىۋاتىدۇ. دېمەك، مۇشۇ تەييارلىقلارنى پۈتتۈرۈپ، كېلەر يىل تەيۋەن بوغۇزى توقۇنۇش، ئاندىن باشتا نېمە دېدۇق؟ ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن يۈزمۇ يۈز بىۋاسىتە توقۇنۇش ياكى بىۋاسىتە ئۇرۇشقا كىرىش. جۇڭگو كومپارتىيەسى مۇشۇنىڭغا ھازىر تەييارلىق قىلىۋاتىدۇ. ۋاقىت قاچان؟ كېلەر يىلى. ئۇ، بۇ دېگەن ۋاقىتلارنىمۇ چىقتىغۇ، ئوتتۇرىغا ئاڭلاپ بولدۇق، كۆرۈپ بولدۇققۇ ھازىر. بۇ يەردە سىلىپ سىمىز، مۇشۇ كومىتېتنىڭ ئەزاسى سىلىپ سىمىز دەيدىكى، ھازىر جۇڭگو كومپارتىيەسى كېلەر يىلى بۇ ئۇرۇشقا قاتنىشىدۇ ياكى بۇ ئۇرۇشنى قوزغايدۇ دەۋاتىدۇ. شۇڭلاشقا بىز ئامېرىكا دەل ھازىر ئەڭ خەتەرلىك بىر مەزگىلگە كىرىپ كەلدۇق. سىلىپ سىمىز دەۋاتىدۇكى، ھازىر ئامېرىكا ئەڭ خەتەرلىك بىر دەۋرگە كىرىپ كەلدۇق. ئوتتۇرا شەرقتە خاماس، ئىسرائىلىيە، بۇ ئۇرۇش ئاخىرلىشىشتىن بىر دېرەك يوق. بۈگۈن 15-كۈنىدە شىۋېتسىيەدە 90 دۆلەت قاتناشقان ئۇكرائىنا يىغىن تىنچلىقى ياكى ئۇكرائىنا ئۇرۇشىنى ئاخىرلاشتۇرۇش تىنچلىق يىغىنى چاقىرىلدى، ئاخىرىدا سۆزلەيمىز. ئەمدى ھازىر مۇشۇ ئۇكرائىنا ياۋروپادا، خاماس ئىسرائىلىيە ئوتتۇرا شەرقتە مۇشۇنداق بولۇۋاتقان پەيتتە كېلەر يىلى، ھازىر سىلىپ سىمىز، كومىتېتنىڭ ئەزاسى سىلىپ سىمىزنىڭ ئېيتىشىچە، كېلەر يىلى جۇڭگو ئۇرۇش قوزغايدۇ. بىز شۇڭا دەيدۇ، ئامېرىكا ھازىر دەل ئەڭ خەتەرلىك بىر مەزگىلگە كىرىپ كەلدۇق. جۇڭگو ئىقتىدارىنىڭ ئۈستىگە ئەگىشىپ، جۇڭگو ئىقتىدارىنىڭ ئېشىپ بېرىش ئۈستىگە ئەگىشىپ، شى جىنپىڭ ئېيتقان ۋەدىلەرنى قاندۇرۇش ئۈچۈن جۇڭگو بىلەن تەيۋەننى بىرلەشتۈرمەكچى بولۇۋاتىدۇ. باي بولدۇق دەۋاتىدۇ جۇڭگولۇقلار، ھەربىي كۈچىنى كوز-كوز قىلىۋاتىدۇ جۇڭگولۇقلار. ئاندىن ئەتراپتىكى تەسىر كۈچىنى كوز-كوز قىلىۋاتىدۇ جۇڭگولۇقلار. مۇشۇنىڭغا ئاساسلىنىپ، ھازىر رەئىس شى جىنپىڭ تەيۋەننى جۇڭگوغا بىرلىككە كەلتۈرمەكچى بولۇۋاتىدۇ دەيدۇ. ئەگەر جۇڭگونىڭ تەھدىت سېلىشى بىلەن مەجبۇرلىشى مەغلۇپ بولىدىغان بولسا، ھېلىقى ئايروپىلان ئۇچتى، پاراخوت يېقىنلاپ كەلدى دېگەننى دەپ بولدۇق، ھازىر مەن داۋاملىق بولۇۋاتىدىغۇ. مۇشۇ تەھدىتلەر مەغلۇپ بولىدىغان بولسا، ئۇ ھالدا جۇڭگو تەيۋەنگە رەسمىي قورال ئىشلىتىشتىن يانمايدۇ. دېمەك، ھېسابتا ھېچقانداق نەتىجىسى يوق ھازىر. ئايروپىلان باردى، نېمە بولدى؟ ھەل قىلغان نېمە تەيۋەندە؟ ھېچنېمە يوق. ھېچنېمە ھەل قىلالمىدى. يا تەيۋەننى قايىل قىلالمىدى، ياكى تەيۋەن جەمئىيىتىنى تەھدىت پوپوزى ئالدىدا ئۆزگەرتىمەن دەپمۇ ئۆزگەرتەلمىدى. بۇ خىيالنىڭ ھەممىسى خام خىيالغا ئايلاندى جۇڭگو ئۈچۈن. ئەمدىلىكتە ھازىر مۇشۇنداق ئەھۋالدا مۇشۇ تەھدىت تۈگىدى، مەغلۇپ بولدى. ئەمدىلىكتە قوراللىق كۈچ بىلەن ھۇجۇم قىلىش تەھدىتى يېتىپ كېلەمدۇ؟ يېتىپ كېلىدۇ دەپ ھۆكۈم قىلىۋاتىدۇ، ۋەتەنداش. قوراللىق جۇڭگو تەيۋەنگە قورال ئىشلىتىشتىن يانمايدۇ. سابىق دۆلەت بىخەتەرلىكى مۇئاۋىن مەسلىھەتچىسى مەت پوتتىنجېر مۇنداق كۆرسەتتى. يېقىندا تەيۋەننى زىيارەت قىلدى بۇ كىشى. مۇنداق كۆرسەتتى. جۇڭگو روسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىش تەجرىبە ساۋاقلىرىنى قوبۇل قىلىپ، تەيۋەنگە ھۇجۇم قىلىشنى قارار قىلغان ھامان ئومۇميۈزلۈك ئۇرۇش قوزغايدۇ. مەيلى ھاۋادىن، مەيلى دېڭىزدىن ھەر خىل قوراللارنى ئىشلىتىپ دېگەندەك، تەيۋەنگە ئومۇميۈزلۈك ھۇجۇم قىلىشنى، ھۇجۇم قىلىش ئۇرۇشى قوزغايدۇ. تەتقىقاتچى كوللىنس، كەپ كوللىنس مۇنداق گۇۋاھلىق يىغىنىدا مۇنداق كۆرسەتتى. شى جىنپىڭ ئەنسىرەۋاتقان جىددىي ئەھۋال بۇ ئۇرۇش دېگەنلىكتۇر. نۆۋەتتە رەئىس شى جىنپىڭ ئەنسىرەۋاتقان جىددىي ئەھۋال، بۇ يەردە يىغىن ئېچىپ، بۇ يەردە دوكلات بېرىپ، ئەمدى ما ھازىر ئالدىمىزدىكى ئۈچىنچى ئومۇمىي يىغىندا نېمە دەيدۇ، بۇ تېخى نامەلۇم، 7-ئايدا ئېچىلىدۇ. مۇشۇ ئېچىلغان سۆز ئىبارىلەر پارتىيە يىغىنى بۇ ھەر قانداق يەردە ئەنسىرەۋاتىدۇ رەئىس شى جىنپىڭ. بۇ ئەنسىرەشنىڭ مەنىسى، بۇ دېمەك ئۇرۇش. تەيۋەنگە ھۇجۇم قىلىشتىن ئىبارەت مۇشۇ ئۇرۇش تۈپەيلى ئەنسىرەۋاتىدۇ. جۇڭگو ئامېرىكا بىلەن يۈزمۇ يۈز قارشىلىشىش ۋە ئۇرۇش قىلىشقا ئاللىقاچان تەييارلىنىپ بولدى. تەييارلاندى دېدۇق، تەييارلىق قىلىۋاتىدۇ دېدۇق، جۇڭگو ئۇرۇش قىلىدۇ دېدۇق، ئۇرۇش قىلمايدۇ دېدۇق، مۇشۇ گەپلەر ئوتتۇرىدا بولدى. لېكىن ھازىر تەتقىقاتچى كىم دەيدۇ؟ تەتقىقاتچى كوللىنس، كەپ كوللىنس شۇنداق دېدى دەيدۇ. ھازىر جۇڭگو ئامېرىكا بىلەن ئۇرۇش قىلىشقا ئاللىقاچان تەييارلىنىپ بولدى.